سارے علاقے کے نوجوان فوت ہیں، چھوٹا سا بچہ ہے، شیر میں مکمل یاد رہے، شہر دوسرا پڑی ہوں تو وہ ہے، باپ زندہ ہوں تو کانٹے بھی نہیں چبھا کرتے، میری حاضری ہو گئی، ازادار دا، زوار دا، شہید دا، بڑا رتبہ ہے، ان کا رتبہ میں نے نہ سوائے کتنا ایک درج ہے سارے علاقے دے ایک سلار ہے صداقت حسین ضلع لئیے دے، میں رضاواں جاننا میں شہید کا رتبہ کتنا ہے، بابا نیاز سین شاہونی بھی اللہ لے وہ انہوں نے لوینے ہیں، یہ آخری قافلہ جنہاں کربلا گئی ہے گئی نا بھیجن جوانی بسم اللہ کربلا دی حاجی پہنچے بھوے، اللہ برباد کرے طالبان کو، لعنت تحت بن گئے نا دشمن اہل بیت، لعنت کر انہاں حملہ کیتا پوری بس تے جنہاں دا ذہن میرے پاس ہے، جنہاں دی اکھ جوانی ہے میرے پاس ہے، انہاں مرداں کو علیحدہ کیتا ہے، مستورات کو علیحدہ، ادھر مستورات بابا جی واپس ہو جائیں سے دوار صاحب انہاں آ کے دسائے ہے اصل دے دے رہی ہے سارے اکھاں دے سامنے انہ سر تن نال جدا کیتا ہے، بسم اللہ بے مختار زندگی ہوئی سلام جی بسم اللہ کرا، میں شہید دا رتبہ دے سامنے چاہنا بسم اللہ کرا، انہاں کے سڑے دے رہی ہے سر تن نال جدا کیتا ہے، ہاں جناب تا ہے تا کر سکتے ہو نا سونی ہے کیتے صرف سر تن نال جدا نہیں کیتے بلکہ پورے جسم دے ٹکڑے ٹکڑے کیتے ہیں، محفوظ جگہ تے پہنچا کے ہوں جدا ذہن میں جلے پاسے ہے آیا تب مجلس حسین جو بیٹھے نا مستورات پہنچا کے وقت واپس آئے انہاں لاشاں دے کول انہاں دے ٹکڑاں دے کول کوئی عجیب جیا منظر دکھائے مستورا شمار کرو گنتری کرو ان مستورا دی گنتری کی مستورا دی سارے پردہ دار تپور ہیں گنتری کرو دکھ دی وجہ تو تکلیف دی وجہ تو سامنے جو کچھ دے رہے مت بھول گئی ہو رون دی وجہ تو مت نہ گئی سگیا ہو منبر دی عزت دی قسم اے دعا ہر بندہ کرے سی جڑا توجہ چ بیٹھا ہے فوجی ہے نہ رو دے رو دے مٹی تے ہے پے نہ اج نہ اگر تھوڑی مسورا پوری ہے تے جڑی اللہ شاہ دے رو دے بیٹھے او کون ہے چھوٹی عمری یتیم کوئی نہیں رہی میں سارے لفظ تو چھوڑ کے ذہن ہے تفصیلی مجلس پڑھاندا لیکن سارے لفظ چھوڑ کے حسین بادشاہ دی کہہ دین رہی ہے سفر رسا گئی ہے نا بھی چھوٹی عمری چگر یتیم تھی وہ جو ترامنا کی رہے چھوٹی عمری یتیم تھی یہ دس آ گئی ہے اگر کوئی نہ سماوے مٹیاں تے سمنا پوسی
کوئی آسرا نہ دے جی بسم اللہ کرا جیت جہاں لبے یتیم سمپور حسین بادشاہ دی رکھے دیئے میرے امام دا ساریا ملے ستر اوکھیے دل کے معافی دے تو بسم اللہ کرا یہ زخمی لب چومے سے ماں دی ڈھولی ہجان دے جو لب زخمی تھے کیے ہیں زخمی لب چومے سے ہوئے زخمی لب متحرک ہوئے کہتے ہیں دھیر سا نبدی کی میں ودی جیڑی چاچا بسم اللہ کرا مہینہ زندگی جیڑی جہیر بھی انہاں گل کیتی ہے جو بابا میری کی میں ودی دی ودی ہے میں دی شکل وچ سامنے چاہندا دو منٹ دی بھائی حاضری یہ سر چومس زخمی ہونا تے کو سر دس پیو اس انتظار چو دے جو اولاد رساوے میں خوش ہو دی سر ہاں لے اج دی رول کلی جے سفر دے مت دا بات نگینا میں تو چھوٹی کرے بابا میں بھول گیا نام حضر بسم اللہ کرا میں تو چھوٹی Oh, my God.
Thank you.